چهره‌های ماندگار. مؤلفان و واقعه‌نگاران عهد عتیقه استرابون، یوستین، آریان، کوینت، کورتسی و دیگران تأسیس این شهر را به کوروش نسبت داده آن را کیراپول، کیرسخطه نام میبرند. ناگفته نماند که قدم نامبارک اسکندر مقدونی نیز هنگام لشکرکشی‌هایش به کیراپول رسیده بود. شاید او بعد کوروش این استحکام حربی و مرزبانی را تعمیر و استوار نموده در شکستن آشوب ساکنان سغد و استرافشان و سمرقند باستانی چون باششگاه حربی استفاده برده باشد. و عجب نیست که یکی از شدیدترین جنگ‌های بین پیشوای سغدیان سپیتامین و اسکندر مقدونی در کناره‌های شهر کیراپول، بعدتر این شهر با نام اسکندریه اقصی نیز شهرت یافت رخ داده باشد. موجودیت تاریخی شهر کروکاده را مورخان و کشورشناسان مینارسکی، چلیتکا و دیرتر باستانشناس توانا اکادمیک نعمتوف در زمینه اتیمولوژی نام کورکاد اساسناک نموده. موجودیت واقعی این نام و این محل را از تاریخ عهد قدیم استرافشان تا به امروز آورده رسانیده‌اند. فرضیه نسبتاً دقیق علمی به آن میبرد که نام کروکاده عهد کوروش شاید به کورکات امروزه واقع در ناحیه سپیتامین ولایت سغد مرکز دهشورای کورکات یک پیوستگی عضوی داشته باشد. کوروش به وارث خود پسرش کامبوجیا امپریای پهناور را میراث گذاشت. کامبوجیا سیاست کشورکشایی پدرش را ادامه داد. درباره 5 سال اول حکمرانی او در سرچشمه‌های خطی یگان خیل معلومات نیست. مورخان یونان قدیم از وقت هجوم او به مصر سر کرده درباره او اخبار می‌دهند. کوروش بعد بابل را اشغال کردن باید به مصر هجوم می‌کرد، اما طوری که اشاره کردیم او با سبب‌های نامعلوم این کار را به تأخیر انداخت. در نتیجه مرگ ناگهانی و فاجعه‌ای او این نقشه اجرا نشد. کامبوجیا نیز برای به مصر حمله آوردن شتاب نکرد. احتمال او می‌خواست خوبتر تیاری بیند و در فرصت مناسب این کار را انجام دهد. سال 525 تا میلاد کامبوجیا لشکری خود را در فلسطین جمع کرده به سوی مصر روان گردید. به یاری او کشتی‌های حربی فینیکی‌ها و یونانی‌های آسیای خرد آمده بودند. نخستین محاربه با لشکر مصری‌ها در نزد شهر پلوسیا به وقوع پیوست. در این زد و خورد خونین فارس‌ها پرره غلبه کردند. باقی مانده‌های لشکر مصر بی‌ترتیبانه خفا گشتند. بعد این محاربه فارس‌ها به سوی پایتخت مصر شهر منفیس حرکت کرده یگان مقابلیت جدی ندیدند. آنها به شهر رسیده آن را محاصره نمودند. مصری‌ها مقابلیت زیاد نشان داده به زودی تسلیم شدند. فرعون پسمتیخ III اسیر گرفته شد. اما کامبوجیا سیاست پدرش را دوام داده او را عفو کرد. اوگوست سال 525 تا میلاد کامبوجیا را رسما شاه مصر اعلان کردند. برای توجه اهالی محلی را به خود جلب کردن او لباسهای مصری پوشید و مراسم به تخت نشینیش موافق قاعده های مصری گذرانیده شد. برای قانونی گردانیدن حکمرانیش او خود را وارث فرعونها اعلان کرد. بعد منفیس را اشغال کردن کامبوجیا قبیله های لیویا اختیاراً به او تابع شدند. بعدتر او قسمت شمالی کوش افیوپیا را اشغال کرد. از سرچشمه های خطی برمی آید که او با بعض عملهایش روحانیان مصر را به خود ضد کرده بود. با او ویران و غارت کردن یک چند عبادتخانه ها را نسبت می دهند. اما به عقیده یک قسم عالمان این خبرها زمینه واقعی ندارند و آنها را روحانیان برای بی‌آبرو کردن کامبوجیا بافته برآورده‌اند. در هر صورت گمان کردن دشوار است که روحانیان او را بی سبب تهمت کرده باشند. شاید خرابکنی عبادتخانه ها که با اون نسبت می دهند پررن نباشد هم قسماً جای داشته است. کامبوجیا 4 سال در مصر ماند. در این میان در پایتخت امپریا وضعیت ناآرام شده بود.
аз набудани подшоҳ истифода бурда мобад гаумата ки Камбоҷия идораи корҳои давлатиро ба ӯ спорида буд ва ба бародари Камбоҷия Бардия хеле монанд буд, худро шоҳаншоҳ эълон кард. ҳол ки мувофиқи ахбори Ҳеродот, Камбоҷия бародараш Бардияро пеш аз ҳуҷумаш ба Миср пинҳонӣ кушта буд. хабари табодулоти Бардияи дурӯғин моҳи марти соли 522 то мелод ба Миср расид. баъди шунидани ин хабар Камбоҷия лашкарашро ҷамъ карда ба сӯи Эрон равон гардид, аммо дар роҳ ногаҳон бемор шуда вафот кард. марги ӯ асроромез буд ва ривоятҳои зиёдро ба миён овард. аз рӯи яке аз онҳо ӯро ҷосусони мубад гаумата заҳр дода куштаанд. марги Камбоҷия муборизаҳои дохили сулолавӣ ва дарбориро тезу тун кард. боқиян куруши кабир дар болои пойдевори устувори давлати тавонои мод, давлати муҳташаму абарқудрати Форсро бунёд гузошта, қаламрави онро дар 4 самти кишвар вусъат бахшид. дорои ҷаҳонгир шӯҳрату эътибори давлати ҳақоманишёнро боз ҳам афзунтар намуда, тамоми душманони худро чӣ дар машриқу чӣ дар мағриб забуну мутеъ сохт. баъди шикасти ҳақоманишиён Искандари Мақдунӣ тамоми марзу буми давлати Куруши Кабир аз ҷумла Порту Мағриён ва Бохтару Суғдро дар ҳайати империяи Мақдуниён муттаҳид сохта бошад ҳам ин тоифаҳои озодипарастро мутеъ карда натавонист. дар бораи ҳодисаҳои ин давра муаррихони қадим маълумоти гуногун ва дар бисёр маврид ба якдигар мухолиф доданд. асрори баъзи ҳодисаҳои ин давра ҳанӯз ҳам дар қаъри асрҳо ниҳон монда ва ба хотираи фаромӯшӣ супурда шуданд. چهره‌های ماندگار